اوندے اچ ڈھیر ہن، لیکن ݙو ڳالھیں میں اوندے اچ ݙٹھیاں ہن۔ سویرے دی نماز ویلے روندا ٻہوں ہئی، تے اوندی اپݨی اولاد کوئی نہی، گھر اچ ݙو ترے یتیم ہمیشہ پلیندا ہئی۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ ہک عمل نال اللہ مہربانی چا کریندے۔ ہک عمل ایہو جیہاں ہوندے جیڑھا 1000 گناہ کوں چھپا ݙیندے۔ ہک گناہ ایہو جیہاں ہوندے جیڑھا 1000 نیکی کوں چھپا ݙیندے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ جئیں بندے دی دید میرے پاسے ہے، میں کوئی لمبی چوڑی انتظار نہیں۔ کریم اتنا کریم ہے۔ اساں تاں ہک ٻئے تے فتوے لئی کھڑے ہیں، ہک ٻئے کوں ݙیکھ کے راضی نہیں۔ 14 دی بارگاہ ساری عزت ہے۔ ہک نصرانی ہے جیڑھا کرائے تے اٹھ ݙیندا ہے، زواراں دا سامان لݙیندا ہے، کربلا آندا ہے، اپݨا کرایہ گھندا ہے۔ چن ݙیکھیں، او آہدے سامان لہا کے میں اٹھ دے سامان دے نال اٹھ دا گوݙا ٻدھا، ٻلہا ݙتا درخت نال، ٻنھ ݙتا، سامان دی ٹیک لڳ کے میں نندر پئے ڳیا۔ نصرانی آہدے میں خود خواب پیا ݙیہداں، بین الحرمین اچ کریم کربلا دا تخت لڳا ہوئے۔ آہدے ٻیٹھن میݙے زواراں دی فہرست ݙیکھاں بھیڄو۔ فہرست آندی ہے، میݙا مولا ݙیہدے ٻیٹھن، فرمیندن اڄاں مکمل نہیں، کجھ ناں بھل ڳئے وے۔ وت ڳئے، وت لکھ کے، وت ولے، فرمائے نہیں، اڄاں ناں مکمل ہے۔ تریجھی دفعہ سرکار آپ چا فرماؤ، ساکوں پتہ کوئی نہیں کہیں دا ناں، اساں تاں دور دور تک ڳئے، جیڑھے کوئی نظر آندے ہن، اساں انہاں دا ناں لکھا ہے۔ آقا فرمائے ہر کہیں دا ناں جو لکھا وے، اٹھ والے دا ناں کیوں نہیں وے لکھا؟ مولا نصرانی ہے، فرمائے ہووے پیا۔ میݙے ٻچڑے دی جاگیر دے اندر آ ڳیا، ایندا ناں لکھ ݙیو۔ میکوں مولا دی قسم ہے، مجلس حسین جتھاں امام بارگاہ ہووے، کربلا دا حصہ ہی۔ جݙاں امام کوٹ اچ ٻیٹھا کر، ذہن اچ رکھا کر، میں کربلا آیا ٻیٹھاں۔ میں شبیر دی ضریح دے کول ٻیٹھاں۔ قبلہ میں خود پڑھے کتاب اچ قبۂ حسین ہے۔ امام بارگاہ۔ ایویں سمجھا کر میں مظلوم دی ضریح دے گنبد دے سدھا تلے ٻیٹھاں۔ ضروری نہیں مجلس ہووے توں اتھاں روویں ہی سہی تے دعا ہی منگیں۔ مجلس نہ ہی ہووے، وت ہی آ وڑا کر۔ دعا تیݙی خالی ولے میں حسین دا ذاکر ہی نہیں۔ دعا منگی کر۔ کائنات دے وݙے مظلوم دا ناں ہیوی حسین علیہ السلام۔ میݙے مولا کول پچھا ڳیا، مولا تساں وݙے مظلوم ہیوے، ایݙے جو ݙکھ برداشت کیتے وے، تہاݙی زندگی دا وݙا ݙکھ کیڑھا ہے؟ علی اکبر دی برچھی، علماں آلے دے بازو، امیر قاسم دے ٹکڑے، ہک ہک کلی لاش چائی وے، کتھاں زیادہ کیڑھا ݙکھ ہے؟ میݙا آقا فرمیندن، میکوں اپݨی اماں دے ݙکھ کھا ڳئے۔ جتھوں رات چھوڑا میں اتھاں ہک جملہ پڑھدا پیاں۔ تہاکوں ݙسیندا پیاں میں کہ مضمون دا ہک ربط نہیں۔ جیڑھا رات سݨاوے، ایہو مضمون پڑھن۔ جیڑھے کوئی ہاوے مجلس وچ، جیڑھے ہاوے انہاں کوں پتہ ہے، جیڑھے کوئی نہ ہاوے، جی بسم اللہ، مالک زندگی کرے۔ آخری وقت ہے محمد دی دھی دا۔ میں صدقے تھی پونا۔ ایویں میݙا مولا آݨ ٻیٹھے، چن جھولی ودھاویں بابا۔ تساں آپ منگ سڳدے ہو بابا۔ بی بی آہدی، یا علی، میݙی مک ڳئی۔ تساں ہائے کیتی ہے؟ میݙا مولا علی علیہ السلام بی بی بتول دے منہ دو ݙیکھ کے آہدن، بس سنگت مکدی پئی ہے۔ میݙا مولا علی رنئی۔ میݙی سیݨ علی علیہ السلام دے چہرے دو ݙیکھ کے آہدی، اچا نہ روو، متاں میݙیاں دھیاں سݨ ڳئے۔ میݙے بعد ٻہوں رووݨا نے۔ یا علی، میݙیاں وصیتاں سݨ گھنو، میں ٹری ویندی ہاں۔ فرمیندے، ݙساؤ، کیڑھی کیڑھی وصیت؟ بی بی آہدی، یا علی، میݙی پہلی وصیت، ہنج ایݙی سستی وی نہیں، ایݙی سوکھی وی نہیں۔ جیڑھی شے ایݙی مہنگی ہے، او سوکھی کیویں ہے؟ او بڑی مہنگی ہے تے بڑی اوکھی ہے۔ اے ہنج تے میں مجلس پڑھدا رہنا، ہنج دی قیمت کوئی نہیں لکھ سڳدا۔